السلام عليكم l'équipe، مرحبا بكم من جديد في القناة تاعنا. ما تنساش خوتي j'aime، اشتراك في القناة كما العادة. خلونا نشوفوا كل جديد وكل حصري لاتحاد العاصمة. هناك انباء شبه رسمية ستحدث في بيت اتحاد العاصمة. انباء هذه راهم يتحدثوا عليها بزاف، وان شاء الله تكون خير لاتحاد العاصمة. الانباء هي تغيير كبير في بيت اتحاد العاصمة، ان شاء الله تكون خبر صحيح. ما عندناش حاجة رسمية خوتي، ما نقول لكمش بلي رسمية حتى تخرج الاخبار الرسمية. تفصلنا يومين عن فتح ميركاتو الشتوي، أعطونا ثلاث لاعبين يمكن استقدامهم لتقديم إضافة لفريق اتحاد العاصمة. كل واحد يخلينا في التعليقات ثلاث استقدامات اللي راح تمد إضافة كبيرة لاتحاد العاصمة، خصوصا في الدوري الجزائري اللي عندنا مشكلة كبيرة معاه. المهم خوتي اعطونا الراي تاعكم في التعليقات. ما تنساش خوتي j'aime واشتراك في القناة اذا ماكش مشترك. خلونا نشوفوا كل جديد وكل حصري لاتحاد العاصمة. نقول لكم السلام عليكم خوتي.